Audio Jungle. Audio Jungle. Report ڪري رهيو آهي نويد مصطفيٰ ڪانڌڙو. سري ڪرشن ڀڳوان جي جنم اشٽمي ۽ راما پير جو جنم ڏهاڙو يو سي اروڙ جي ڳوٺ ڀيٽ نور شاهه ۾ مينگهواڙ برادريء وڏي عقيدت ۽ احترام سان ملهايو. ان موقعي تي فنڪار ڀڳت ڀاڳچند صوفياڻو ۽ سري ڪرشن ڀڳوان ۽ راما پير جي جنم ڏهاڙي جي حوالي سان ڪلام ڳايا. ان موقعي تي ٻارن ۾ انعام پڻ ورهايا ويا. ان موقعي تي آيل خاص مهمانن استاد محمد زڪريا ٻرڙو، صدر پيٽي الف تعلقو روهڙي، شاعر جي ايم ڪانڌڙو، ناليواري فنڪار ڀڳت ڀاڳچند ۽ ٻين کي سنڌ جي سوکڙي اجرڪ اوڍايا ويا. ان موقعي تي استاد رامچند، مکي دريانو مل، سيرو مل، راجيش ڪمار، ڊاڪٽر رانجهن، انيل ڪمار، درشن ڪمار، هيرانند، لالچند، سڀاش، ونود ڪمار، رامچند ڀڳت، استاد محمد زڪريا ٻرڙو، صدر پيٽي الف تعلقو روهڙي، منير احمد ٻرڙو، استاد عبدالقيوم ٻرڙو، عبدالواسع ٻرڙو، استاد منظور ٻرڙو، شاعر G M Kandhro, radio network روهڙيء جو آر جي حزب الله گانگهرو، آيت الله گانگهرو، ڪي آء ٽي نيوز جو news caster, reporter Rashid Gul Kandhro, Sufi Liaquat Burro, Matal Faqir Burro, Lachhman Das, Pradeep Kumar, Ajay Kumar, Sanjay Kumar ۽ ٻيا ڪيترائي ماڻهو پروگرام ۾ شامل هئا. Audio Jungle. Audio Jungle.